الله ته بي نياز آ. اهو ڪنهن کان به ڪونه پڇندو آ ته مان فلاڻي ٻانهڙي کي فقير ٿو بنايان، فلاڻي ٻانهڙي کي مان بادشاهه ٿو بنايان، ڇا مان هي ڪم ڪيان؟ نه منهنجا دوست عزيز! اهو ڪنهن کان به ڪونه پڇندو آ، اهو منهنجو الله، اهو منهنجو بي نياز رب. اسان ۽ توهان سان ايڏو ته پيار ڪندو آ، ايڏي ته محبت ڪندو آ، جيڪو اسان ۽ توهان سوچي به نه ٿا سگهون ته اسان سان ڪيڏي محبت اسان جو الله ڪندو آ. پيدا ڪنهن ڪيو آ؟ چئو ته الله. زندگي ڪنهن ڏني آ؟ چئو ته الله. عزت ڪنهن بخشي آ؟ چئو ته الله. يعني هن دنيا جي اندر سڀ ڪجهه ڏيڻ وارو منهنجو الله آ، اهو منهنجو بي نياز رب. اهو سڀ ڪجهه ڪري رهيو آ، ورنه منهنجا دوست عزيز! جڏهن انسان کي منهنجو الله پيدا فرمائي پيو ته ملائڪ ملي ۽ جلي چوڻ لڳا ته او اسان کي پيدا ڪندڙ رب! ان انسان کي ڇو ٿو پيدا ڪرين؟ ان ڪاري مٿي واري کي تون ڇو ٿو پيدا ڪرين؟ اهو ته دنيا ۾ جهڳڙا ڪندو، اهو ته دنيا ۾ فساد ڪندو، اهو ته هن دنيا جي اندر چوريون ڪندو، ڌاڙا هڻندو، وياج کائيندو، جوا کيڏندو. يا الله! ڇا جي ڪاڻ تون پيدا ڪرين ان ڪاري مٿي واري کي؟ ذڪر ڪرڻ لاء اسان ملائڪ ويٺا آهيون. شڪر ڪرڻ لاء اسان ملائڪ ويٺا آهيون. تنهنجي ثنا ڪرڻ جي لاء اسان ملائڪ ويٺا آهيون. اسان کي توفيق ڏي، اسان کي حڪم ڏي، جيئن چوندي اسان ائين ڪنداسين. پر هن ڪاري مٿي واري کي پيدا نه ڪر، ڇو ته اهو ملائڪن جو ساڙ هيو ڪنهن سان؟ چئو ته اسان سان. انسانن سان ملائڪن جو ساڙ هيو. جيئن منهنجو الله ڪنهن کي دولت ڏيندو آ ته ٻيو وري مسلمان سوچيندو آ ته يا الله! فلاڻي ٻانهڙي کي ڏس، بنگلو به ڏنو اٿئي، ڪار به ڏني اٿئي، پيجارو به ڏنو اٿئي، سڀ ڪجهه ڏنو اٿئي. يا الله! اسان کي مون کي ته ڪونه ڏنو اٿئي، انهي کي ڇو ڏنو اٿئي؟ اهو ساڙ آ. ملائڪ ملي جلي منهنجي الله کي چوڻ لڳا، يا الله! جيڪڏهن. ثنا کپئي، ذڪر کپئي، جيڪو حڪم ڏين اسان اهو ڪنداسين، مگر ان انسان کي پيدا نه ڪر، نه ڪر، نه ڪر. منهنجي الله هڪڙو ئي جواب ڏنو، اني اعلم ما لا تعلمون. او ملائڪو! توهان جي نظر هن ڪاري مٿي واري انسان تي آ ته هيء فساد ڪندو، نظر توهان جي فسادن تي آ، نظر توهان جي جهڳڙن تي آ، نظر توهان جي وياج تي آ، هن انسان تي. اڃي توهان جي نظر ته هيء دنيا ۾ اچي ڪري فساد ڪندو، جهڳڙا ڪندو، مگر منهنجا دوست عزيز منهنجي بي نياز رب پنهنجي ملائڪن کي ڪهڙو جواب ڏنو، او ملائڪو! جيڪو مان ان انسان ۾ راز رکيو آ، نه ڪو اها توهان کي خبر آ. نه ڪنهن جانور کي خبر آ، نه حورن کي خبر آ، جيڪو مان بي نياز رب ان انسان ۾ راز رکيو آ. اڳتي هيء دنيا هلندي ويندي، زمانو هلندو ويندو، مان بي نياز رب توهان کي حڪم ڪندس هاڻي اهو راز ڏسندا وڃو. جڏهن ملائڪ اهي ڳالهيون ٻڌي ڪري پاسي تي چوڻ لڳا، اچو ته هن ۾ راز ڏسون ڪهڙو راز آ. منهنجي بي نياز رب هن ۾ راز محبت رکي ڇڏيو، هن ۾ راز عشق رکي ڇڏيو، منهنجي محبوب جو نور رکي ڇڏيو، دل ڏئي ڇڏي، دل منهنجي ڪريم رب ڏئي ڇڏي، منهنجو بي نياز رب ملائڪن کي فرمائيندو هو، او ملائڪو! مان هن انسان کي پيدا ٿو ڪيان، هيء منهنجي محبوب سان پيار ڪندو، هيء انسان منهنجي محبوب سان پيار ڪندو. ملائڪن جواب ڏنو، يا الله! اهو محبوب ڪير آ؟ منهنجي ڪريم رب جواب ڏنو، او ملائڪو! او فرشتو! اهو منهنجو محبوب مصطفيٰ اهو آ، جنهن جو اسم هن دنيا جي اندر هن فرش تي محمد هوندو ۽ عرش تي ان جو نالو احمد هوندو. جيڪو منهنجا دوست عزيز معراج جي رات ايندي ان جي لاء براق به روئي رهيا هيا، براق مڙٿون ڪري رهيا هيا، ڇو ته منهنجا دوست عزيز هيء جمعي جي محفل آ، ان شاء الله تعاليٰ توهان کي ڪجهه معراج جون به ڳالهيون ٻڌايان، توهان کي ڪجهه ٻڌائيندو هلان، جڏهن معراج جي رات ايندي آ، منهنجي محبوب جي لاء براق چونڊيو ويندو آ، جبرائيل جي رب جليل دير نه ڪر جنت ۾ وڃي ڪري سٺو هڪڙو براق ڪاهي آ، جيئن براقن اها ڳالهه ٻڌي ملائڪ چونڊين پيا ڪهڙو سٺو آ ڪهڙو سٺو آ. سڀئي براق روئي رهيا ها، سڀئي ڪهڙي ڪهڙي مطلب سان روئي رهيا آهن، هڪڙو براق جيئن منهنجا دوست عزيز ننڍڙو ٻار روئي رهيو آ، ائين روئي رهيو آ، ملائڪ سڄا ان ڏي ويا، چون تون ڇو روئي رهيو آ؟ اهو ملائڪ، ملائڪ جيئن ان کان پڇندا ها، اهو براق چوندو آ ته مان فلاڻي مقصد جي لاء روئي رهيو آ، مون کي اها ئي دل جي تمنا آ، اها ئي دل جي تڙپ آ ته منهنجي الله جو هڪڙو سهڻو نبي ايندو. ان جو ديدار ڪندم. ان جو ديدار ڪندم اها تڙپ اي، اها تمنا اي، او منهنجا دوست عزيز منهنجي بي نياز رب جي دربار ۾ اهو براق اچي ويو، جيئن جبرائيل لهي آيو، منهنجي محبوب مصطفيٰ کي فرمائيندو آ، يا رسول الله! اها ڳالهه ته وڏي آ مڙئي منهنجا دوست عزيز وچون وچون مان توهان کي ٻڌائيندو ٿو هلان، منهنجو محبوب مصطفيٰ براق تي ويٺو، براق مٿي کڻي ويو، هڪ آسمان کٽي ويو، ٻيو آسمان اچي ويو، ٽيون آسمان اچي ويو، جبرائيل هڪڙي هنڌ لهي ويو، او جبرائيل ڇو لٿو آهين؟ يا رسول الله! جيڪڏهن مان اڳتي هلندس، يا رسول الله منهنجا پر سڙي ويندا، مان اڳتي ڪونه ٿو هلي سگهان، او جبرائيل! جيء. جي يا رسول الله ياد اٿئي اها ڳالهه جڏهن منهنجي منهنجي ڏاڏي حضرت ابراهيم ڪليم الله کان پڇيو هئي ابراهيم خليل الله کان پڇيو هئي جڏهن ان باهه ۾ اچي پيو. اهي ڳالهيون وڏيون آهن اهي بعد ۾ انشاء الله تعالي ٻڌائيندوسانس. ڳالهيون اينديون ٿيون وڃن. منهنجي محبوب مصطفيٰ سان پيار ڪرڻ وارا ڳالهه کي اتي ئي انهي کي ڇڏي انشاء الله تعالي اهو سڄو جمعو کٽي ويندو اها ڳالهه وڏي آ. دربار مصطفيٰ ۾ هڪڙو صحابي آيو. ڪير آيو؟ صحابي آيو، عرض ڪرڻ لڳو، يا رسول الله! مان توهان سان پيار ٿو ڪيان. منهنجي محبوب مصطفيٰ فرمايو، او الله جا ٻانها! ڇا چئي رهيو آهين يا رسول الله مان توهان سان پيار ٿو ڪيان. منهنجي محبوب ان کي فرمايو، او الله جا ٻانها اهو تون ڇا ٿو چئين؟ يا رسول الله مان توهان سان پيار ٿو ڪيان. چي تون پيار ٿو ڪرين؟ چي جي يا رسول الله. چي ته پوء تيار ٿي وڃ. بيماريون به تنهنجي مٿان اينديون، ڏک به تنهنجي مٿان ايندا، ڏولاو به تنهنجي مٿان ايندا، پريشانيون به تنهنجي مٿان اينديون، تڪليفون به تنهنجي مٿان اينديون، مگر عزت ڏي نه نهارجان، مگر دولت ڏي نه نهارجان، ته جتي منهنجا دوست عزيز عزت ملي، اتي وڃان. جتي دولت ملي اتي وڃان، ائين نه ڪجان، ائين نه ڪجان، ڇو ته جيڪو به مون سان پيار ڪندو آ، جيڪو به پيار ڪندو آ، ان تي دولت جو امتحان ڪونه ايندو آ، ان تي منهنجا دوست عزيز، ان تي هن جان ۽ ٻارن جو امتحان ايندو آ، اولاد جو امتحان ايندو آ. گهربار ان کي قربان ڪرڻو پوندو آ. منهنجا دوست عزيز، منهنجا دوست عزيز، هڪ ڳالهه اها به آهي، اها ڪهڙي ڳالهه آ، جيڪو دولت به قربان ٿي وڃي، اولاد به قربان ٿي وڃي، گهربار به قربان ٿي وڃي، سڀ ڪجهه قربان ٿيڻ جي لاء تيار آهيان. يا رسول الله مگر هڪڙو منهنجي هڪڙي هڪڙو عرض آ يا رسول الله هڪڙو منهنجو عرض آ مون کي جنت ملي منهنجي محبوب مصطفيٰ ان کي جنت جي ٽڪيٽ لکي ڏني اهو اصحابي کڻي ويو. يا رسول الله هيء جنت جي ٽڪيٽ آ، جي هيء جنت جي ٽڪيٽ آ، ان اصحابيء رسول پنهنجي جيب ۾ رکي ڇڏي. ڏسو جيڪو پيار ڪندو آ نه ان کي ائين ئي جنت جون ٽڪيٽون ڪريم مصطفيٰ ڏئي ڇڏيندو آ. ڇا اسان ۽ توهان ان سان پيار ڪيون ٿا؟ اسان ۽ توهان ان سان پيار ڪيون ٿا، او نوجوانو! او منهنجي الله جا پيارا ٻانهڙو، پيارا ٻانهڙو، منهنجو الله فرمائيندو آ، منهنجو الله فرمائيندو آ، تون منهنجي دروازي تي اچي ڪري منهنجو ذڪر ڪر، گهرندو وڃ، مان الله توکي ڏيندو ويندس، مان الله توکي ڏيندو ويندس، گهرڻ تنهنجو ڪم آ، ڏيڻ مان الله جو ڪم آ. او الله جا ٻانها، او الله جا ٻانها، هيڏي هوڏي ڀڄڻ جي ضرورت ڪانه اٿئي، منهنجي آقا جو هڪڙو اصحابي آ، جنهن جو نالو آ جلابيب، نالو ڇا آهي؟ جلابيب نالو آ. منهنجي آقا کي عشاء جي ٽيم تي وضو ڪرائيندو آ، وقت ته سڀئي موقعو ملندو آ، مگر دل جي تمنا هوندي آ اهو وقت اچي جنهن جي لاء مان آقا کي وضو ڪرايان. وضو ڪرائي رهيو آ، وضو ڪرائي رهيو آ، منهنجو آقا وضو ڪري فارغ ٿي ڪري جلابيب. جي يا رسول الله شادي ڇو ڪون ٿو ڪرين يا رسول الله ڪندس يا رسول الله اڃا عمر ڪون ٿي آ عمر جو به منهنجا دوست عزيز خانداني به ناهي ڪو سونهن به ڪونهي ڪا دولت به ڪانهي ڪا ڪارو آ حبشي آ رنگ جو ڪارو آ ڀورو به ناهي. دولتمند به ناهي، حسن وارو به ناهي، خانداني به ڪونهي. او منهنجا دوست عزيز منهنجي ڪريم مصطفيٰ کي سوال جو جواب اهو ڏنائين، ٻيون ڏينهن ٿيو وري ان کي موقعو مليو وضو ڪرائڻ جو، وضو ڪرائي ڪري منهنجي آقا مديني جي مير فرمايو جلابيب جي يا رسول الله شادي ڇو ڪونه ٿو ڪرين؟ جلبيب اهو جواب ڏنو، يا رسول الله! ڪندس اڃا عمر ڪونه ٿي آ. يا رسول الله! ڪندس عمر ڪونه ٿي آ. هن جي دل ۾ اهو خيال ايندو هو، يا رسول الله! خانداني به ڪونهيان، سونهن به ڪونهي ڪا، دولت به ڪونهي ڪا، مون کي ڪير ڏيندو؟ هڪڙو اصحابي ڀڄندو ايندو آ، جلبيب کي ٻانهن مان وٺي ڪري پاسي تي وٺي ويندو آ. جلبيب ڇا وتو چئي؟ جڏهن منهنجو آقا توکان پڇي، جلبيب شادي ڇو ڪونه ٿو ڪرين؟ جواب هڪڙو ڏيڻو اٿئي، اهو ڪهڙو؟ اهو ڪهڙو جواب آ؟ پڇڻ يا رسول الله جو ڪم آ، رسول الله جو ڪم آ، منهنجي مديني جي شهنشاهه جو ڪم آ، جواب هڪڙو ڏيجانس، يا رسول الله دل ته چئي ٿي، ڪرڻ جي لاء ته تيار آ، ڪرڻ جي لاء ته تيار آ، پر مون کي ڪير ڏيندو؟ يا رسول الله حڪم مصطفيٰ جو ٿئي، ڪرڻ جي لاء جلبيب ويٺو آ. اڇا ائين چوانس؟ ها ائين چئجانس. طريقو استعمال ڪري ائين چئي ڪري ٿورو هٻڪائيندو هيو، هٻڪ پنهنجي ختم ڪري موقعي جي لاء هاڻي ويٺو آ، آسري جي لاء ويٺو آ ته منهنجو آقا اچي. ان حد تي ويٺو آ ته هاڻي مان پنهنجي آقا کي وضو ڪرايان، جيئن منهنجو آقا آيو ۽ وضو ڪرائڻ ۾ آيو، وضو ڪرائي فارغ ٿي ڪري منهنجو آقا هليو ويو، جلبيب به هليو ويو، جلبيب چئي رهيو من آقا پڇي، من آقا پڇي، پر منهنجي آقا نه پڇيو، آقا نه پڇيو، آقا نماز فرمائي پڙهڻ فرمائي، جلبيب پٺيان هيو، ڪنهن ڪنڊ ۾ ٿي ڪري سوچي پيو شايد مون دل ۾ غلط لفظ سوچيا هن ته منهنجي آقا جو حڪم ٿئي جلبيب شادي ڪرڻ جي لاء تيار آ، شايد اهي لفظ خراب هن. ائين روئي رهيو هيو، اکڙين مان نير هاري روئي رهيو هيو، منهنجي آقا ائين ڏسي ڪري جلبيب هيڏي اچ، روئي ڇو روئين ڇو پيو ٿو؟ هتي جيڪو به روئيندو ايندو آ، اهو ڪڏهن به ائين ڪونه ويندو آ، هتان کلندو ويندو آ. هاڻي اهي پنهنجا ڳوڙها اگهي صاف ڪر، مون کي ٻڌاء شادي ڇو ڪونه ٿو ڪرين؟ شادي ڇو ڪونه ٿو ڪرين؟ جلبيب، شادي ڇو ڪونه ٿو ڪرين؟ جلبيب تڪڙ ۾ ڳوڙها اگهي ڪري يا رسول الله! يا رسول الله! يا رسول الله! مان شادي ته ڪيان ٿو، حڪم منهنجي مصطفيٰ جو ٿئي، جلبيب شادي ڪرڻ جي لاء تيار آ. يا رسول الله جلبيب شادي ڪرڻ جي لاء تيار آ. منهنجي آقا فرمايو، او جلبيب شادي ڪندي؟ جي يا رسول الله شادي ڪرڻ ٿو چاهيان. جلبيب هاڻي دير نه ڪر، وڃ فلاڻو فلاڻو انصاري آ، ان انصاريء جي دروازي تي وڃ، هڪڙي ان کي نياڻي آ، جيڪو دولتمند آ، نياڻي حسن واري آ، دولت واري آ، خانداني نياڻي آ، انصاري آ، ان کي سلام وڃي ڏي، ڪريم مصطفيٰ توکي سلام ڏنان، جيئن جلبيب ائين سلام ٻڌي ڪري، منهنجي آقا جو پيغام ٻڌي ڪري، جيئن انصاريء ڏي ويندو آ، در ٿڙڪائيندو آ، ٽڪ ٽڪ انصاري نڪري آيو، السلام عليڪم وعليڪم السلام، انهيء ويهي ڪري خوش باش ڪندا آهن، انهيء طبيعت چاڪري پڇندا آهن، تون خوش آهين؟ ها مان خوش آهيان، تون خوش آهين؟ ها مان خوش آهيان. انهيء ويهي ڪري پاڻي داڻي پي ڪري اهو انصاري پڇندو آهي، او جلبيب، او حبشي ٻڌائي ڪيئن آيو آهين؟ ڇا پيغام کڻي آيو آهين؟ جي مان پيغام کڻي آيو آهيان. او منهنجي آقا جا صحابي! منهنجي آقا توکي سلام ڏنا. منهنجي آقا فرمايو آ، جيڪا تو وٽ هڪڙي ڌيء آ. ڇاهي؟ جيڪا تو وٽ هڪڙي ڌيء آ، انهي جو نڪاح، انهي جو نڪاح مون سان ڪر. انهي جو نڪاح مون سان ڪر. حبشي آ، ڪارڙو آ. پهريائين چيم ني دولتمند به ناهي، حسن وارو به ناهي، خانداني به ناهي، حبشي آ، ڪارو آ. انصاري ڳالهه ٻڌي ڪري حيران ٿي ويو. ان جي ڇوڪريء جي ماء به ٻڌي رهي هئي. ان انصاريء کي تڪڙ ۾ گهرايائين. ان کي تڪڙ ۾ گهرايائين. او سهڻا گهوٽ هيڏي اچ. هو پنهنجو پاڻ ۾ مشورو ڪرڻ لڳا. مشوري جي تحت ۾ هوء نياڻي به ٻڌي رهي هئي. ان کي پنهنجي پيء ۽ امڙ کي چوڻ لڳي. او منهنجا دلبر بابا، او منهنجي جيجل اما، توهان منهنجي محبوب مصطفيٰ جي حڪم تي صلاح ۽ مشورو پيا ڪيو، پر هيء توهان جي ٻچڙي، هيء توهان جي نياڻي، هيء هڪڙي هڪڙي جان آ، جيڪڏهن هزار جانيون هجن ها ته مان پنهنجي محبوب مصطفيٰ تان قربان ڪري ڇڏيان ها. هاڻي دير نه ڪيو، هاڻي دير نه ڪيو، مصطفيٰ ته حڪم ڏنو آ، مصطفيٰ ته حڪم ڏنو آ، هاڻي پنهنجي مصطفيٰ کي به گهرايو، مان هن حبشيء سان شادي ڪرڻ ٿي چاهيان. حسينا، جميلا، ايڏي ته خوبصورت آ، هن حبشيء سان شادي ڪرڻ ٿي چاهي، منظر سهڻو آ، طريقو مصطفيٰ جو آ، حڪم مصطفيٰ جو آ، پيغام مصطفيٰ جو آ، منهنجي محبوب مصطفيٰ ڏي اهو حبشي ڪارڙو ڀڄندو ويندو آ، يا رسول الله انصاريء موڪليو آ، يا رسول الله توهان هلو هلي. حڪم به توهان جو آ، طريقو به توهان ٻڌايو آ، هاڻي انصاري ٿو چئي، حڪم منهنجي محبوب مصطفيٰ جو آ، هاڻي هلو ته هلي دعا اهڙي انصاريء جي گهر ۾ گهرون. انصاريء جي گهر ۾ دعا اهڙي گهرون. يا رسول الله هاڻي هلو انصاريء جي گهر ۾ دعا هلي گهرون. منهنجو محبوب مصطفيٰ ايندو آ، جيئن ان جي لاء دعا گهرندو آ، ان حبشيء جي شادڙي ٿي وئي، دولتمند بڻجي ويو، او منهنجا دوست عزيز خانداني بڻجي ويو، ان جي لاء ته چوندو آهيان، ان جي لاء ته چوندو آهيان، عزت ڏيڻ وارو منهنجو بي نياز رب آ، دولت ڏيڻ وارو منهنجو ڪريم رب آ، خاندان. ڏيڻ وارو منهنجو الله آ. او منهنجا دوست عزيز منهنجي ڪريم رب پنهنجي سهڻي قرآن ڪريم جي اندر ارشاد فرمائي ڇڏيو او انسان جيڪڏهن تون چاهين ٿو ته هر ڪو منهنجي عزت ڪري پوء مان الله جو ذڪر ڪر ڇو ته منهنجي ڪريم رب منهنجي بي نياز رب پنهنجي سهڻي قرآن ڪريم جي اندر ارشاد فرمايو آ. ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمٰن ودا. بيشڪ جن ايمان آندو ۽ ڪيائون صالح عمل، مان بي نياز رب وعدو ٿو ڪيان ان شخص جي لاء جن ايمان آندو ۽ ان صالح عمل ڪيا، ان شخص جي لاء هن دنيا ۾ جيڪي به ماڻهو رهن ٿا، ان ماڻهن جي دلين جي اندر ان ماڻهوء جي لاء محبتن کي پيدا ڪري ڇڏيندس. چاهيو ٿا، چاهيو ٿا، صالح عمل ڪيو، سٺا عمل ڪيو، ڀلا عمل ڪيو. منهنجا دوست عزيز سهڻا عمل ڪيو، ننڍڙن تي شفقت وارو هٿ گهمايو، وڏڙن جي عزت ڪيو، وڏڙن جي شان وڌايو، جيڪڏهن تون وڏڙن جي عزت ڪندين، سڀاڻي اهو طريقو، اهو زمانو ايندو، سڀ ڪو تنهنجي عزت ڪندو. او منهنجا سهڻا، او منهنجا دلبر! اڄ تون سڀني جي عزت ڪر، سڀاڻي اهو به زمانو ايندو، منهنجو الله توکي دولت به ڏئي ڇڏيندو، الله توکي آساني به ڏئي ڇڏيندو، الله تعاليٰ توکي خوشيون به عطا فرمائي ڇڏيندو، سڀ ڪجهه منهنجو الله توکي ڏئي ڇڏيندو، مگر منهنجا دوست عزيز، منهنجي الله جو سهڻو قرآن ڪريم پڙهه، منهنجي الله جو سهڻو ذڪر ڪر، منهنجي محبوب مصطفيٰ تي درود سلام پڙهه، منهنجو ڪريم رب، منهنجو بي نياز رب اهو بي نياز رب آ جو سڀني کي سڀني سان پيار ڪندو آ، مگر جيڪي. الله جي هن مخلوقات ۾ اهي ٻانهڙا، جيئن اڳاڙو شعر ڪونه پڙهيم. وڻ ٿا ميوو ڪن. وڻ ٿا ميوو ڪن. پر پاڻ نه کائن پنهنجو. ٺڪر ڀتر ڇاڙڪون عهد توڻا دار سهن. ڪيڏي لڄ لطيف چئي ويچارن وڻ. ڦريو وري هڻن فائدي ڪاڻ اسان سڀني جي. وڻ ميوو ڪن ڪنهن جي لاء اسان تنهنجي لاء. اسان وري ڇا ڪندا آهيون هينئر ڏوڏا ٿيندا هينئر کجور ٿيندي هر انسان ننڍڙو هجي چاهي وڏڙو هجي. ڦوڙ به ان کي هڻندا آهيون، لٺيون به ان کي هڻندا آهيون، ڌوڻا به ان کي ڏيندا آهيون. ان جي منهنجا دوست عزيز توکي خبر آهي ان وڻ جي ڪيتري اسان عزت ڪندا آهيون، ڪيترو ان جو مان وڌائيندا آهيون، ڪيترو ان جو شان وڌائيندا آهيون، وڌيڪ ان کي ڪٽي ٽڪي ڇڏي سوا ڦاڙي به ڇڏيندا آهيون. ان مان منهنجا دوست عزيز فائدا به وٺندا آهيون. منهنجو بي نياز رب، منهنجو ڪريم رب ان کي فرمائيندو آ وڻ کي، او وڻ! تون ميوا ته تيار ڪندو وڃ، مان الله جو اهو انسان، منهنجو الله جو ٻانهڙو اهو ميوا ته کائيندو وڃي. فائدو ڏنئي ڪونه ڏنئي؟ ڀٽائي سرڪار ائين فرمايو نه، وڻ ٿا ميوو ڪن پر پاڻ نه کائن پنهنجو، پر پاڻ نه کائن ڪڏهن به ائين ٿيو ناهي جو وڻ ميوو ڪن مگر پاڻ کائيندا پنهنجو، ائين ٿي نه ٿو سگهي. سٺو اٿو عبادت ڪيو منهنجي الله جي ڇو ته آخري ڪو زمانو آ يا الائي ڪهڙو زمانو به ٿو اچي نه ته منهنجا دوست عزيز وري ان ساڳي اها ڳالهه ساڳي ٿي ان طريقي سان اچي جو تون وڃي قبر ۾ پهچندين سڄا اهي مٽ مائٽ دوست ڀائر يار سڀ سڀ اهي جيڪي ماڻهو آهن اهي توکي وڏي کڏ کوٽي توکي اتي دفنائي مڻ مٽيء جا وجهي ڪري اتي لٽي پوري ايندي، پوء اتي ڪنهن کي سڏڙا ڪندي؟ چيو ته يار کي سڏڙا ڪندس، ٻيو ڪنهن کي سڏڙا ڪندس؟ نه دنيا واري يار کي نه، مديني واري گهوٽ واري يار کي. ان محبوب کي سڏڙا ڪندس، اهو ايندو قبر ۾، اسان کي پڪ آ، پر اهو ايندو ڪيئن؟ اهو ايندو ڪيئن؟ قبر روشن ڪيئن ڪندو؟ مگر ان کان به پهريان امتحان ٿيندا، اهي امتحان وڏا آهن، انشاء الله تعاليٰ ڦر موقعو مليو ته اهي امتحان به توهان کي ڏسينداسين، مگر منهنجا دوست عزيز! دوستي رکو ڀلي رکو، ياري رکو ڀلي رکو، هڪ ٻئي سان محبت رکو ڀلي رکو، مگر الله جو ذڪر نه ڇڏيو، منهنجي محبوب مصطفيٰ سان پيار ڪيو، محبت ڪيو. اتي اچجان او منهنجا مديني جا سائين. جتي پنهنجا ڇڏي ويندا. مٽيء جا مڻ ڏئي منهن تي، مٽيء جا مڻ وجهي منهن تي، لٽي هڪ قبر ۾ ايندا، اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويندا. پرين پارت ٿي اسان جي، متان ڀورل ڀلائين تون، ڇو جو اسان کي آسرو تنهنجو، سڀئي سنگتي ڇڏي ايندا، اتي اچجان او منهنجا مديني جا سائين، جتي پنهنجا ڇڏي ويندا. جيڪو ني هن در تان پنندو آ، وري ان کان ان کي ٻئي ڪنهن دروازي تي وڃڻ جي ضرورت ڪانه هوندي آ. جيڪڏهن مجبورن ڪنهن دروازي تي وڃڻ جي اجازت ملي ۽ ان کي موڪليو وڃي ته ان کي سڪون ڪونه ايندو آهي. اها ڳالهه هوندي آهي نه؟ هڪڙي ئي دروازي تان ان کي پني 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 جيڏي مهل خيرات مان ڊهه ٿي ويو ني، وري ٻئي ڪنهن دروازي تي پنڻ جي لاء ويندو ته ان کي سڪون ڪونه ايندو. جيڪو محبوب جي در تان پني خيرات پلبو آ، جيڪو محبوب جي در تان پني خيرات پلبو آ، انهيء جو روح ٻي ڪنهن سان وري به ڪونه ملندو آ، جيڪو محبوب جي در تان پني خيرات پلبو آ. منهنجا دوستو عزيزو! منهنجو چوڻ ۽ اوهان ڀائرن جو ٻڌڻ منهنجو الله شال پنهنجي بارگاهه رب العزت ۾ قبول ۽ منظور فرمائي. آياسين آخري.